السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ کݙیں پیار پروتھا نئیں تھیندا، نہ سک دا رکھ کملاندے۔ کݙیں پیار پروتھا نئیں تھیندا، نہ سک دا رکھ کملاندے۔ نئیں گھٹدا جوش محبت دا، نہ یاد توں ملدی واندے۔ نہ آس ملݨ دی مکدی ہے، نہ ہجر چھڑیندا پاندے۔ توݨے شاکر ٹرݨ توں عاجز ہے، مل کھڑدے راہ سڄݨاں دے۔ توݨے شاکر ٹرݨ توں عاجز ہے، مل کھڑدے راہ سڄݨاں دے۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔